اوہ تے صدا نہیں بیٹھے آئے رہنا تو اگے وش بیگانے اپنا تو یہ بھارا ہمیشہ نہیں رہنی آئے ایتے صدا نہیں بیٹھے آئے رہنا تو آج تو پھول دے گا نا کانو تین بھی گپتاڑی بھی کاری پھول کسے بسو آ جان گے غصہ نہ کرے آجے ایتے صدا نہیں بیٹھے آئے رہنا تو ایتے بس بیگانے اپنا تو او تیری ساتھ کسے نہ پوچھنی ہے تیری ساتھ کسے نہ پوچھنی او تیشتان نے گوکار دیا سونا گلہ رب جبار دیا جو سنیے تے دل نو ٹھار دیا اور چھڑ ایتھے سب کچھ جاویں گا گل کفنی دو گد پویں گا اور تیرا مال کمایا رہ جانا اگے نیکیاں کم